درود و سلام میگویم به بیننده عزیز و همیشگی تلویزیونی بهارستان. این برنامه اینتلکت است که شما اون را طریق تلویزیونی بهارستان تماشا نموده ایستادید. امروز متهیگران برنامه آمدیم با مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 91 ناحیه سینای شهری دوشنبه و مقصد داریم که سبقت را میان خوانندگان فعال آن همین مؤسسه از روی فنهای دقیق برای مونده باشیم. اگر ادامه برنامه برای شما نیز جالبیت دارد پس ما شما را با خود میگیریم. میرویم. سلام علیکم. نام شما؟ نام من بوبر سیاوش، خواننده صنف 11 گیم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 91 ناحیه سینای شهر دوشنبه. خب سیاوش، میگفتید که شما برنامه اینترنت رو تماشا کردید؟ بله تماشا کردم. یعنی شما با شرط برنامه ما شناس هستید و میدونید که ما در این برنامه برای شما 10 سوال از فنهای دقیق پیشنهاد می‌نماییم. اگر شما آماده باشید ما سوال‌ها رو برای شما پیشنهاد نماییم. آماده. سوال اول: هنگام مبادله انرژتیکی چی روی می‌دهد؟ این سوال دارای سه واریانت است. واریانت اول سینتز کیسلوت‌های نوکلئینات، واریانت دوم سینتز سفیده‌ها، واریانت آخرم باشد تجزیه انگشتاب‌ها و چرب‌ها. تجزیه انگشتاب‌ها و چرب‌ها. شاید این سینتز کیسلوت‌های نوکلئینات باشد. نه، در انجام تجزیه شوی چرب‌ها و انگشتاب‌ها انرژی خارج می‌شود. خب سوال دیگر: اصطلاح بیوسفر رو کدام عالم پیشنهاد کرده است؟ اصطلاح بیوسفر را سال 1785 ادوارد زیوس بیان وارد کرده است. شاید این همین اصطلاح بیوسفر رو ایساک نیوتن پیشنهاد نموده بود. نه، ایساک نیوتن این عالم فیزیک است. خب سوال دیگر: حجره های برنگ خون کدام هایند؟ واریانت اول اریتروسیت ها، واریانت دوم لیوکوسیت ها، واریانت آخرم باشد ترومبوسیت ها. حجره های برنگ خون را لیوکوسیت ها می‌نامند. خب میگذاریم به سوال دیگر. مبادله گاز در برگ رستنی ها در کجا میگذرد؟ مبادله گاز در برگ رستنی ها در مسام های آن میگذرد. با واسطه مسام ها میگذرد همینطور؟ بله. سوال دیگر: قوه جاذبه دو جسم از چی وابسته است؟ قوه جاذبه بین دو جسم از ماسه جسم و مسافت بین آنها وابستگی دارد. خب جواب شما قبول شد. میگذاریم به سوال دیگر. پروتون یادروی کدام الیمنت است؟ واریانت اول لیتی، واریانت دوم گلی، واریانت آخرم باشد گیدروگن. پروتون این از هیدروژن است. خب شاید لیتی باشد. نه، از هیدروژن. خب جواب شما قبول شد. سوال دیگر از فنی فیزیکا. ورزشکاری مساش 40 کیلوگرم با سرعت 3 متر در 1 ثانیه میدود. ایمپولس ورزشکار در این مورد چقدر است؟ ایمپولس ورزشکار P برابر M ضرب V می شود. 40 ضرب 3 برابر 120. خب جواب شما قبول شد. سوال دیگر: با کدام از این ماده ها محلول کربنات ناتری بر یک سه داخل می شود؟ واریانت اول خلورید کلسیم، واریانت دوم نیترات ناتری، واریانت آخرم باشد فسفات امونی. خلورید کلسیم. جواب درست شد فسفات امونی باشد. نه، با خلورید کلسیم. خب چی طور از محلول خلورید ناتری را جدا نمودن ممکن است؟ این سوال نهم است. بایوری بحرانی کردن یعنی بخار شدنی آب. خب شما باری هم همین حالتی بخارشوی آب را دیدید؟ بله. در کدام حالت یعنی آب بخار می شود؟ در حالتی که ما با آب یگان حرارتی معین، یگان حرارتی بلند رو حرارتی بلند اگر با آب داده شود در همون حالت آب بخار می شود. خب میگذاریم به سوال آخرم. در وقت کم بودن روشنی گوهرک چشم کدام شکل را میگیرد؟ در وقت کم بودن روشنی گوهرک چشم وسیع می شود. در وقتی که روشنی زیاد است؟ اگر روشنی زیاد باشد گوهرک چشم خرد می شود. خب تشکر زیاد سیاوش. از 1 تا 10 به جوابهای خود چند خال بگذار میکنید؟ 10 خال. خب یعنی شما باور دارید که به همه سوال‌ها جواب درست کردید. همینطور؟ بله. خب برای شما باشد برام میخواید. تشکر زیاد. سلام علیکم. نام شما؟ علیکم سلام. حافظ بلال، خواننده صنف 11 مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 91. بیلال میگفت که شما در صنف 11 چون تحصیل میکنید. بله، این سال بله. ختم کننده است همینطور؟ بله. خب در مؤسسه بیشتر به کدام فن‌ها شرف دارید؟ و خیمی فیزیک، بیولوژی و زبان. تمام. خب شما در آینده طبیب شدن میخواهید؟ بله. بله. دکتری دندان.
خب یعنی از همین سبب شما فنهای دقیق رو خوب میخونید. بله. خب اگر آماده باشید چون سوال‌های برنامه اینتلیجنس از فنهای دقیق هستن برای شما سوال‌ها رو پیشنهاد می‌کنم. خب سوال اول هنگام مبادله انرژتیکی چی روی می‌دهد؟ وریانت اول سینتز کیسلوت‌های نوکلئینات، وریانت دوم سینتز سفیده‌ها، وریانت آخرم باشد تجزیه انگشت‌ها و چرب. تجزیه انگشت‌ها و چرب. شاید این سینتز سفیده‌ها باشد. نه من از سوالم. خب شاید جواب درست سینتز کیسلوت‌های نوکلئینات. نه من از جوابم باوری دارم. سوال دیگر استیلوی بیوسفر رو کدام معلم پیشنهاد کرده است؟ معلم انگلیسی ادوارد جیوس سال 1785. خب جواب شما قبول شد. سوال دیگر حجایره‌های برنگ خون کدام هویان؟ اریتروسیت‌ها، وریانت دوم لیوکوسیت‌ها، وریانت آخرم باشد ترومبوسیت‌ها. لیوکوسیت‌ها. خب مبادله گاز در برگ رستنی‌ها در کجا می‌گذرد؟ در مسومه‌ها. خب سوال پنجم قوه جاذبه دو جسم از چی وابسته است؟ از مساحت جسم‌ها و مسافت بین آنها. خب با جواب خوب واردید؟ بله. خب سوال دیگر پروتون یادروی کدام المنت است؟ این سوال دارای سه واریانت است. واریانت اول لیتی، واریانت دوم گری، واریانت آخرم باشد هیدروژن. هیدروژن. خب ورزشکاری ماسش 40 کیلوگرم با سرعت 3 متر در یک ثانیه می‌دود. ایمپولس ورزشکار در این مورد چقدر است؟ سوال است 120 کیلوگرم ضرب چگونه پای بوده؟ برای اینکه فرم ایمپولس جسم این P برابر M ضرب V میباشد. خب با کدام از این ماده‌ها محلول کربنات ناتری به ریاکسیون داخل می‌شود؟ واریانت اول کلورید کلسی، واریانت نوبتی نیترات ناتری، واریانت آخر باشد فسفات آمونی. کلورید کلسی. خب شاید نیترات ناتری باشد. نیترات ناتری نمی‌شود. چی طور از محلول کلورید ناتری را جدا نمودن ممکن است؟ سوال نهم از بس که نیترات ناتری حل شونده باشد با بحرانی و واسطه آب از محلول آب می‌گذاریم اون رو. با واسطه یعنی بخورشوی؟ بله. خب شما حالت بخورشوی رو دید؟ بله. خب هنگام جوشش آب بخور می‌شود. خب در چند درجه اگر آب جوشد که آب میتواند بخور شود؟ 100 گراد سلسیوس. خب در وقتی کم بودن روشنی گوهرک چشم کدام شکل را میگیرد؟ در وقتی کم بودن روشنی گوهرک چشم وسیع می‌شود و در وقتی زیاد بودنش تنگ می‌شود. خب تشکر زیاد دیرول ما 10 جواب شما را قبول نمودیم. تا انجام برنامه منتظر شوید. جواب‌های عمیق و دقیق خش را بفهمید. البته با سوال‌های مبارک شما را قرار می‌خواهیم. خب بینندگان عزیز اگر شما نیز دوستدار علم‌های دقیق هستید پس شما رو می‌باید که همیشه برنامه اینتلیکت را پیگیر باشید چون این برنامه یک واسطه خوبی است که شما می‌توانید که دانش خویش را مکمل کنید و آن را رشد دهید چون در برنامه اینتلیکت ما سوال‌ها را از فن‌های دقیق یعنی آماده نموده‌ایم. شما نیز می‌توانید که واریانت‌های درست را انتخاب نمایید و در آخر برنامه بفهمید که تا کدام اندازه جواب‌های شما درست بودند. و این زمان در نزد ما یک اشتراکچی دیگر قرار دارند. بیایید سراغ شناس می‌شویم و پس آن سوال جواب را آغاز میکنیم. سلام علیکم نام شما. و علیکم سلام. نام من اورونوف اسماعیل. خب اسماعیل در صف چندم میخونید؟ من در صف 11 میخونم. یعنی این سال ختم کننده هستید؟ بله. خب آینده خود را در کدام دانشگاه ادامه می‌خواهید؟ آینده من خود را در دانشگاه دولتی طبی برنامه عالی می‌سنجم. کدام اختصاص؟ اختصاصی کار طبابتی. خب یعنی برای شما برنامه می‌خوایم پس برای این شما را لازم می‌شود که علم‌های دقیق را خوب دانید. همینطور؟ بله. سوال اول هنگام مبادله انرژتیکی چی رو می‌دهد؟ و این سوال درست واریانت است. سینتز کیسلوت‌های نوکلئینات واریانت اولش، واریانت دوم سینتز سفیده‌ها، واریانت آخرم باشد تجزیه انگشت‌ها و چرب‌ها. من واریانتی تجزیه انگشت‌ها و چرب‌ها پسند آمد برای اینکه واریانت درست هم نباشد. خب جواب شما قبول شد. سوال دیگر اصطلاح بیوسفر را کدام معلم پیشنهاد کرده است؟ اصطلاح بیوسفر را سال 1785 معلم انگلیس ادوارد جیوس پیشنهاد نموده است. خب سوال دیگر حجایره‌های برنگ خون کدام هویت؟ این سوال درست واریانت است. واریانت اول اریتروسیت‌ها، واریانت دوم لیوکوسیت‌ها، واریانت آخرم باشد ترومبوسیت‌ها. حجایره‌های برنگ خون لیوکوسیت‌ها. خب شاید این اریتروسیت‌ها باشد؟ نه لیوکوسیت‌ها. خب مبادله گاز در برگ رستنی‌ها در کجا می‌گذرد؟ مبادله گاز با واسطه مسام‌ها می‌گذرد. خب سوال دیگر قوه جاذبه دو جسم از چه وابسته است؟ از مساحت جسم‌ها و مسافت بین آنها وابسته می‌باشد. خب پروتون یادروی کدام المنت است؟ لیتی، گلی یا هیدروژن؟ هیدروژن. خب سوال از فن فیزیکا ورزشکاری ماسش 40 کیلوگرم با سرعت 3 متر در یک ثانیه می‌دود. ایمپولس ورزشکار در این مورد چقدر است؟ 120.
чигуна пай будед ки 120 аст? барои он ки формулаи импулс ҷисм ин P баробари m зариб v мебошад. хоб дар ин ҷо p m v чи аст? P ин импулсе бошад, m бошад массаи ҷисм ва v бошад суръат. хуб бо кадоме аз ин моддаҳо маҳлули карбонати натрий ба реаксия дохил мешавад? хлориди калтсий, нитрати натрий ё фосфати аммоний? Хлориди калсий. саволи дигар, чӣ тавр аз маҳлул хлориди натриро ҷудо намудан мумкин аст? аз сабабе ки ин намак ҳалшаванда мебошад, барои ҳамин бо ёрии буғронӣ, яъне бухориш. хуб яъне ҳангоме ки бухор мешавад ҷудо мешаванд, ҳамин тавр? Бале. саволи дигар, дар вақти кам будани равшанӣ гавҳараки чашм кадом шаклро мегирад? дар вақти кам будани равшанӣ гавҳараки чашм васеъ мешавад ва ҳангоми зиёд будани равшанӣ баръакс танг мешавад. хуб ташаккури зиёд, мо ҳама ҷавобҳои шуморо қабул намудем ва то анҷоми барномаи мо мунтазир шавед ва хоҳед фаҳмид ки то кадом озда ҷавобҳоятон дуруст буданд, барои шумо бошад барор мехоҳем. Хуб, рам. хуб дӯстони иззатманд, айни замон суол ҷолиб боз бо як иштирокчии дигар ба итмом расид. Меравем, чун дар пеш моро иштирокчиёни дигар мунтазиранд. Бо мо бимонед. салому алейкум, номи шумо? Маҳмадофоева Шукрона. шукрона, шумо дар синфи чандум мехонед? 11. хуб шумо барномаи телевизионро тамошо кардаед? Бале. яъне бо шартҳои барномаи мо шинос ҳастед? хуб агар шумо омода бошед, мо суолҳоро пешниҳод намоем. Бале. саволи аввал, ҳангоми мубодила энергетика чӣ рӯй медиҳад? энергетика чӣ рӯй медиҳад? ин савол дорои се вариант аст. варианти аввал синтези кислотаи нуклеинат, варианти дуюм синтези сафедаҳо, варианти охирон бошад таҷзияи ангиштопҳо ва чарпҳо. ба фикри ман варианти д рост мегирад, синтези чарпҳо ва ангиштопҳо. яъне таҷзияи ангиштопҳо ва чарпҳо. Бале. хуб ҷавоби шумо қабул шуд. саволи дигар, истилоҳи биосфераро кадом олим пешниҳод кардааст? биосфера. истилоҳи биосфера соли 1785 аз тарафи олими англис Эдуард Зиус. хуб биосфера чӣ маъно дорад, медонед? био ҳаёт ва сфера кураи замин. хуб ҳуҷайраҳои беранги хун кадомҳоянд? варианти аввал эритроситҳо, варианти дуюм лейкоситҳо, варианти охирон бошад тромбоситҳо. варианти дуруст лейкоцитҳо мебошанд. барои чӣ эритроситҳоне? эритроцитҳо чунки онҳо ҳуҷайраҳои сурхи рангини таркиби хун мебошанд. хуб саволи дигар, мубодилаи газ дар барги растаниҳо дар куҷо мегузарад? ба воситаи масомаи онҳо. хуб саволи панҷум, қувваи ҷозибаи ду ҷисм аз чӣ вобаста аст? қувваи ҷозиба вобаста аз масса ва масофаи байни онҳо вобастагӣ дорад. хуб яъне аз массаи ҷисмҳо ва масофаи байни онҳо, ҳамин тавр? бале. протон ядрои кадом элемент аст? литий, гелий ё гидроген? гидроген. бале. гидроген. барои чӣ гелий? гели онҳо агар аз ҷиҳати массаашон гирем ин вазни ин 4 мебошад, аммо аз ҷиҳати протон ин гидроген 1 то протон дорад, аз ҳамин сабаб. хуб варзишгари массаш 40 килограмм бо суръати 3 метр дар 1 сония медавад. импулси варзишгар дар ин маврид чӣ қадар аст? импулси варзишгар ба 120 баробар мешавад. барои чӣ шумо чунин ақида баровардед? ман аз формула истифода бурдам. аз Кадом формулаи формула? импулс баробар P баробари m зарби v, дар онҷо суръат ҳаст, аммо мо метавонем дар ин лиҳоз аз масофарам истифода барем. инҳоро бо ҳам массаи варзишгарро бо масофаи тарк кардаи роҳи он зарб менамоем ва дар натиҷа ҷавоби мо 120 мешавад. хуб бо кадоме аз ин моддаҳо маҳлули карбонати натрий ба реаксия дохил мешавад? хлориди калтсий, нитрати натрий ё фосфати аммоний? фосфати аммоний. барои чӣ хлориди калтсий не? хлориди калтсий хлор мебошад ки дар натиҷаи он дигар ба ақидаи ман дигар равандҳо ба вуҷуд меоранд, аммо фосфати аммоний ки дар он ҷо аммоний вуҷуд дорад, қисмҳои таркиби якдигари худро мегиранд. яъне ҷавоби шумо фосфати аммоний. аммоний. бале. хуб саволи дигар, чӣ тавр аз маҳлул хлориди натриро ҷудо намудан мумкин аст? тавассути бухоршавӣ. яъне тавассути бухоршавӣ хлориди натрий, яъне чун намак ҳалшаванда аст, ҳамин тавр? бораи бухоршавӣ ҷудо мешавад. саволи охирон, дар вақти кам будани равшанӣ гавҳараки чашм кадом шаклро мегирад? вобастагӣ аз рӯшноии гавҳараки чашм. агар равшанӣ кам бошад гавҳарак васеъ мешавад, агар равшанӣ зиёд бошад гавҳарак танг мешавад. хуб ташаккури зиёд, мо ҳама ҷавобҳои шуморо қабул намудем. то анҷоми барномаи мо ҳамроҳ бо рақибонатон интизор шавед ва хоҳед фаҳмид ки то кадом андоза ҷавобҳоятон дуруст буданд. барои шумо бошад барор мехоҳем.
سلام علیکم نام شما. و علیکم سلام. نام من شمایه شهزاده. خب شهزاده شما در صف چندم میخونید؟ من در صنف 11 خب شما اگر آماده باشید ما سوالهای برنامه اینتلیکت رو با شما پیشنهاد می‌کنم. بله. هنگام مدل انرژتیکی چی روی می‌دهد؟ سینتز کیسلوت‌های نوکلئینات، سینتز سفیده‌ها یا تجزیه انگشتاب‌ها و چرب‌ها؟ با فکر من تجزیه انگشتاب‌ها و چرب‌ها. یعنی جواب دقیق شما این است. بله. سوال دیگر اصطلاح بیوسفر را کدام عالم پیشنهاد کرده است؟ اصطلاح بیوسفر سال 1785 عالم انگلیس ادوارد زیوس. بله. خب یعنی ادوارد زیوس پیشنهاد نموده است. حجره‌های برنگ خون کدام هایند؟ اریتروسیت‌ها، لیوکوسیت‌ها یا ترومبوسیت‌ها؟ لیوکوسیت‌ها. خب یعنی حجره‌های برنگ خونند؟ بله. خب مبادله گاز در برگ رستنی‌ها در کجا می‌گذرد؟ مبادله گاز در برگ رستنی‌ها در پوست رستنی‌ها می‌گذارد که در آنجا مسامه‌ها جای گرفتن، یعنی رستنی‌ها مبادله انرژتیکی را در مسامه‌های خود با واسطه مسامه‌ها اجرا می‌کنند. قوه جاذبه دو جسم از چه وابسته است؟ قوه جاذبه دو جسم از ماسه جسم و مسافه بین آنها وابستگی دارد. خب پروتون یادروی کدام الیمنت است؟ لیتی، گلی یا هیدروژن؟ پروتون، هیدروژن. خب ورزشکاری مساحت 40 کیلوگرم با سرعت 3 متر در یک ثانیه می‌دود. ایمپولسی ورزشکار در این مورد چقدر است؟ ایمپولسی ورزشکار از فرمول ایمپولس P برابر mv اگر فکر کنیم آنها بین همدیگر ماسه و سرعت جسم‌ها با همدیگر ضرب شده دقیقاً 120 را در بر می‌گیرد. یعنی ایمپولسی ورزشکار در این مورد 120 سانتی متر؟ بله 120. خب با کدام از این ماده‌ها محلول کربنات نتری بر یک سه داخل می‌شود؟ کلورید کلسی، نیترات نتری یا فسفات آمونی؟ فسفات آمونی. خب برای چی کلورید کلسی نه؟ برای که آنها جای همدیگر را عوض می‌کنند، یعنی پورا می‌کنند همدیگر را. خب چطور از محلول کلورید نتری را جدا نمودن ممکن است؟ ما با دو راه جدا کرده می‌توانیم. یکی الکترولیز است، الکترولیز محلول و دیگری باشد با واسطه بخارشوی تکشین می‌شود. سوال آخران در وقت کم بودن روشنی گوهرک چشم کدام شکل را می‌گیرد؟ اگر روشنی زیاد باشد گوهرک چشم تنگ می‌شود. خب تشکر زیاد ما هم جواب شما رو قبول نمودیم. تا انجام برنامه ما همراه با رقیبانتون انتظار شوید و خواهید فهمید که تا کدام اندازه جوابتان درست بودند. برای شما فرصت برار می‌خواهیم. تشکر. بینندگان عزیز سبقت میانی خوانندگان به اتمام رسید و نتیجه باشد برای ما چنین نشان داد. بابای سیاوش خواننده صنف 11 میباشد. سیاوش توانست به همه سوالهای ما جواب درست را پیشنهاد نماید. بلال حافظов اشتراکچی نوبتی ما بودند. بلال نیز به 10 سوال 10 جواب درست را پیشنهاد کرد. اسماعیل اورونوف نیز خیلی فعال بودند و به همه سوالهای ما جواب درست را پیدا کردند. شکرانه محمد وفایو نیز خواننده صنف 11 میباشد و او نیز توانست با 10 جواب خود را در برنامه معرفی کند. شاهزاده مرادعلی 9 جواب درست را با ما پیشنهاد نمودند. خب بینندگان عزیز قرار داشتیم در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 91 ناحیه سینای شهری دوشنبه و چنانه که از نتیجه ها معلوم گردید آموزش فنهای دقیق در این مؤسسه خوب برای مانده شده است و در همین جا باشد برنامه اینتلیکت به پایان میرسد. ما میرویم پای دریافت خوانندگانی بالای قد و البته سوالهای جالب با شبکه باهرستان بودن را فراموش نسازید.